بىسمىللا ۋە سالاتۇ ۋە سالامۇ ئەلا رەسۇلىللا ۋە ئەلا ئالىھى ۋە سەھبىھى ۋە مەن ۋالا. مۇھەممەد ئىبن ئىسمائىل ئەل بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ سەھىھ بۇخارى ناملىق كىتابىدا بۈگۈن ئىلىم ھەققىدىكى كىتابنىڭكى تۆۋەندىكى بابىنى ئوقۇيمىز. بۇ بابتا ئىمام بۇخارى مۇنداق دەيدۇ: يېڭىدىن يۈز بەرگەن مەسىلىلەرنى بىلىش ئۈچۈن سەپەر قىلىش ۋە شۇنداق ئەھۋاللارغا دۇچ كەلگەن كىشىلەرگە شۇنى بىلدۈرۈش ھەققىدە دەيدۇ. ئەمدى باشتا بىر نەچچە قېتىم مۇشۇ ئىلىمغا قىزىقتۇرۇش ھەققىدە، مەسىلەن، ئىلىم تەلەپ قىلىشنىڭ پەزىلىتى ھەققىدە بىر قىسىم بابلار ئۆتكەن، ياكى شۇ مەزمۇندىكى ھەدىسلەر ئۆتكەن. نېمىشقا بۇ بابتا مۇشۇنىڭغا ئوخشاش مەزمۇندا كەلتۈرىدۇ دېگەن ۋاقىتتا ئىككىسىنىڭ ئازراق پەرقى بار. باشقىسى مۇتلەق ئىلىم ئۆگىنىش، قانداق ئىلىم ئۆگىنىش بولسۇن. لېكىن ماۋۇ يۈز بەرگەن مەلۇم بىر دۇچ كەلگەن مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن، بىلىش ئۈچۈن سەپەر قىلىش. بۇ ئىلىم ئۆگەنگۈچىگىمۇ ياكى شۇنداق بىر ئەھۋاللارغا دۇچ كەلگەن ئاۋام ئۈچۈنمۇ مۇناسىپ ئەمدى. 88-نومۇرلۇق بۇ ھەدىستە ئىمام بۇخارى رەھمەتۇللاھى ئەلەيھ بىزگە مۇھەممەد ئىبن مۇقاتىل، يەنى كۇنيەسى ئەبۇل ھەسەن ئىسىملىك بۇ ئادەم ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ كىشىنىڭ تەرجىمىھالى باشتا ئۆتتى. ئىمام بۇخارىنىڭ ئۇستازلىرىدىن. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئابدۇللا خەۋەر بەرگەن دەيدۇ. ئابدۇللا ئىبن مۇبارەك شۇ. بۇ كىشى دەيدۇ، بىزگە ئۆمەر ئىبن سەئىد ئىبن ئەبى ھۇسەين ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى دەيدۇ. بۇ ئادەمنى نەۋفەلىل مەككى نامى بىلەن مەشھۇر. مەسىلەن، تاۋۇس، ئەتا ئىبن ئەبى راباھ قاتارلىق ئۆلىمالار بۇ ئادەمنىڭكى ئۇستازى بولىدۇ. مەسىلەن، شاگىرتلىرىدىن يەھيا ئىبن سەئىد ئەل قەتتان ۋە ئۇنىڭدىن باشقا نۇرغۇن كىشىلەر. ئەمدى ئۆلىمالار باھا بەرگەن ۋاقتىدا ئىشەنچلىك دېگەن باھالارنى بەرگەن بۇ ئادەمگە. بۇ ئادەم دەيدۇ، ماڭا ئابدۇللا ئىبن ئەبى مۇلەيكە ھەدىس سۆزلەپ بەرگەن ئىدى، دەپ شۇنداق دەيدۇ. بۇ كىشىنىڭ ئىسمى زۇھەير ئىبن ئابدۇللا ئەت-تەيمى دېدۇق. باشتا ئۆتۈپ بولدى تەرجىمىھالى. ئەمدى بۇ كىشى ئۇقبەت ئىبن ھارىستىن ھەدىس رىۋايەت قىلىۋاتىدۇ. ئۇقبەت ئىبن ھارىس ساھابە بۇ كىشى. ئۇقبەت ئىبن ھارىس ئىبن ئامىر ئىبن ئەدى. بۇ كىشىمۇ ئۆزى قۇرەيشتىن. كۇنيەسى ئەبۇ سەرۇئە نامى بىلەن مەشھۇر. بۇ كىشى مەككە پەتھىسى كۈنىسى مۇسۇلمان بولغان ساھابىلاردىن. كېيىن، مەسىلەن، مەككىدە ئولتۇراقلاشقان. بۇ ئادەمنىڭكى ئاخىرقى ھاياتى، مەسىلەن، سىياسىي ھاياتى بىزگە مەلۇم ئەمەس. بۇ ئىزدىنىش تېگىشلىك. ئەمما ئىلمىي جەھەتتىن بۇ ئادەمنىڭ ئىمام بۇخارىيدا، ئەبۇ داۋۇد، تىرمىزى، نەسەئىيدە ھەدىسلىرى بار. ھەتتا مۇشۇ ئىمام بۇخارىينىڭ ئۆزىلا بۇ ئادەمدىن، مەسىلەن، ئۈچ ھەدىس رىۋايەت قىلغانلىقى خاتىرىلەنگەن. بىرسى مۇشۇ ئادەم ئەمدى. ئەبى مۇلەيكىدە ئۈچ ھەدىس رىۋايەت قىلغان، لېكىن بىرسى مۇشۇ ئۇقبەت ئىبن ھارىس نامىدىن دېمەكچىدە. ئەمدى بۇ ئادەم بىر ئەبى ئىھاب ئىبن ئەزىز دېگەن بىر ئادەمنىڭكى بىر قىزىنى ئالغانىكەن. بۇ كىشىنىڭ قەينىتىسى بولىدۇ. بۇ تويدىن كېيىن ئەمدى بىر ئايال قېشىغا كەپتۇ، بۇ ئۇقبەنىڭ قېشىغا. كېلىپ دەپتۇكى، ئىمام قەينىتىسىنىڭ قېشىغا كەلگەن بولۇشى مۇمكىن. ياكى كەينىدىكى رىۋايەتتە ئۇقبەنىڭ قېشىغا كەلگەنلىكى بەكرەك تەكىتلەندى ئەمدى. مەن ئۇقبەنى بۇنىڭ ئاشۇ ئالغان ئايالىنى ئېمىتىپ قويغان ئىدىم، دەيدۇ. يەنى بۇ يەردە ئېمىلدەشلىك ۋەقەسى يۈز بېرىۋاتىدۇ ئەمدى. بۇ ئايالمۇ جاسارەتلىك ئايالكەن. ما بىر ئىش ھېلىقى توينى قىلىپ بولاپتۇ، ئەمدى سەت تۇرىدۇ دېمەستىن، بۇ ئايالمۇ دەرھال ئاللادىن قورققاچقا، دەرھال كېلىپ بۇ خەۋەرنى يەتكۈزۈۋاتىدۇ. ئۆزىدىكى خۇدانىڭ ئالدىدىكى مەسئۇلىيەت، مەجبۇرىيەتنى ئادا قىلىۋاتىدۇ بۇ ئايال. بۇ ئايالغا ئۇقبە مۇنداق دەپتۇ: سەن بۇ مېنى ئېمىتكىنىڭنى يا بىلمەيمەن. ماڭا يا سەن ئۇنداق بىر خەۋەرنى يەتكۈزمىگەن بۇرۇن ماڭا. يا ماڭا، مەن ئۇقمايدىكەنمەن سېنىڭ ئىنكانام ئىكەنلىكىڭنى، دېدى. بۇ ئەمدى ئازراق بىر ھەيران قالغان جەھەتتىكى سوئال بولسا كېرەك بۇ يەردە. دەرھال شۇنىڭدىن كېيىنلا ئۇقبە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىغا مەدىنىگە مېڭىپتۇ ئەمدى. بىر سوئال سوراپتۇ-دە رەسۇلۇللادىن. بۇ ئەمدى مەككىدىن كېلىۋاتىدۇ. قاراڭلار، 500 كىلومېتىر، 450 كىلومېتىر ئارىلىق تۆگىدە ماڭىدۇ، 12 كۈندە كېلىدۇ، 13 كۈندە ئەينى زامانلاردا. بۇ ساھابىلار ئاجايىپ بىر ئىنسانلار ئىدى. ئىنسانىيەت تارىخىدا ئەڭ ئۇلۇغ ئىنسانلار دېيىشكە بولىدۇ بۇلارنى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ئەمدى بۇ ئەھۋاللارنى ئاڭلاپ بولغاندىن كېيىن دەپتۇ-دە، قانداقمۇ سەن ئۇنى بىر ئايال قىلىپ، خوتۇن قىلىسەن؟ ئەمەلىيەتتە بۇنى مەن ئېمىتىپ قويدۇم، بۇ ئېمىلدەش دېيىلىۋاتسا، دەپ پەيغەمبىرىمىز بۇ جاۋابنى بەرگەندىن كېيىن، ئۇقبە ئۇ خوتۇندىن ئايرىلىپ، ئۇنىڭدىن باشقا بىر ئايالنى ئۆز نىكاھىغا ئالغان ئىدى، دەيدۇ. ياق، ئايال راست، ئۇقبەدىن باشقا بىر ئەرگە تەگكەن ئىدى، دەيدۇ. يەنى ئاياللىقنى بىلدۈرىدىغان تەرىپىگە دىققەت قىلماپتۇق. ئەمدى بۇ ھەدىستە ئۆلىمالار بىر نەچچە خىل ھېكمەتلەرنى قوبۇل قىلغان. بىرىنچىدىن، ئەمدى كىشىلەر، مۆمىن ئادەم سەل ھېلىقى شەك-شۈبھىلىك بار ئورۇنلاردىن، ئىمكان بار بۇ يەردىن يىراق تۇرۇش ھەققىدە بۇ ھېكمەتنى بىلدۈرگەن. ئىككىنچى، ئېلىپ ئېيتقان ۋاقتىدا، مۇشۇ ئىلىمغا بولغان قىزىقىش، ھېرىسمەنلىك، يەنى بۇنىڭ ئارقىلىق ھەمدە ئاللا تائالاغا يېقىنلىشىدىغان بىر مۇساپە دەپ قارىغان ئىلىمنى. ئىمام شەئبى رەھمەتۇللا ئەلەيھنىڭكى دېيىشىچە، بىر ئادەم مانا شۇ شامنىڭ ئەڭ يىراق يەرلىرىدىن يەمەننىڭ يىراق يەرلىرىگە، شۇ ئەرەب ئوتتۇرا شەرقتە ئەڭ يىراق يەرلەر شۇلار ئەمدى. يەمەننىڭ ئەڭ يىراق يەرلىرىگە بىر ئۆزۈڭ دىنىغا مەنپەئەتلىك، يەنى ئۆزىگە مەنپەئەتلىك بىر سۆزنى بىلىش ئۈچۈن شۇ يەرگە بارسا، بۇ ئادەمنىڭكى ھاياتىدا، ئۆمرىدە بۇ زايە بولغان سەپەر ھېسابلانمايدۇ دەيدۇ. يەنى بىر مەسىلە ئۈچۈن. ئۇنداقتا نەچچە مىڭ مەسىلە، نەچچە مىڭ ھەدىسنى بىلىش ئۈچۈن سەپەر قىلىش بىر ئىنساننىڭكى ئۆمرىدە، ھاياتىدا ئۇ پۇشايمان قىلغۇدەك بىر ئەھۋال ئەمەس ئۇنداق تېخىمۇ. وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.